تاں ہک بندہ آ ڳئے منافق، مولا علی دی بارگاہ دے اندر بے تکا سوال کریندے، یا علی، اے ݙسو میں شام کوں کیا کھوساں؟ سرکار دا جو فرمان ہے، میں علم دا شہر ہاں، علی اوں شہر دا دروازہ ہے۔ یا علی، اے ݙسو شام کوں میں کیا کھوساں؟ اوندا ارادہ ایویں ہا، جیڑھی چیز مولا علی فرمیسن میں کائنا کھوساں۔ آپ نے فرمایا، توں چلا ونڄ، شام کوں کھیرݨی کھوسیں۔ کھیر تے چاول مکس ہوندن، کھیرݨی کھوسیں۔ گھر پہنچے، اپݨی گھر والی کوں آہدے، کیا پکا پئے؟ او آکھے، کھیرݨی پکی پئی ہے۔ آکھے، میں کھیرݨی کائنا کھوساں۔ کیوں کائنا کھوسیں؟ آکھے، میری طبیعت خراب ہے۔ او آکھے، نہ، تیݙی طبیعت خراب نہیں، تیݙی نیت خراب۔ آکھے، محلے دے اندر پتہ کر، کتھائیں متاں دال ساڳ پکا پیا ہووے، گھن آ، میں کھیرݨی تے کھاوݨی کائنی۔ بی بی ڳئی ہے، ہک دروازے کوں دستک ݙتی۔ بی بی جی، کیا پکا پئے؟ انہیں آکھے، کھیرݨی پکی پئی۔ وت ٻئے دروازے کوں دستک ݙتی۔ مولا علی جو آکھے ٻیٹھے ہن، بی بی کیا پکی پئی ہے؟ کیا پکا پئے؟ کھیرݨی پکی پئی ہے۔ سارا محلہ پھر کے جیڑھے ویلے واپس آئی ہے، آہدی ہے، سارے محلے دے اندر کھیرݨی پکی پئی ہے۔ جوان گھروں نکھتے، جیڑھے ویلے ٻاہروں روانہ تھئے تے ہک، ٻولو تاں سہی یار، ہک قافلہ ویندا پئے، قافلے والے کوں آواز ݙیندے، او قافلے والے رک ونڄو۔ قافلے والے رک ڳئے۔ یار میں بکھا ہاں، میکوں کوئی چیز کھواؤ۔ انہیں آکھیا، ٹھیک ہے، آ ونڄ۔ دسترخوان وچھ ڳئے۔ اچھا پہلے اے ݙسو پکا کیا پئے؟ انہیں آکھیا، کھیرݨی پکی پئی ہے۔ کھیرݨی پکی پئی ہے۔ کوئی نہ، میں کھیرݨی کائنا کھوساں۔ انہیں آکھیا، تیں سارا سفر خراب کیتے، ہݨ تیکوں کھیرݨی کھاوݨی پوسی۔ او آکھے، میں کائنا کھوساں۔ انہیں کٹیا وی ہے تے کھیرݨی وی کھوائی ہے۔ واپس آندا پئے، رستے دے اندر علم دا دروازہ ملے، مولا علی ملے۔ فرمایا، حال سݨا، کھیرݨی کھادی؟ آہدے، نہیں کھادی۔ فرمایا، جے ساݙا آکھیا منیں ہا، صرف کھیرݨی کھاویں ہا۔ آکھے نے، منا مار ہی کھادی آندی، کھیرݨی وی کھادی آندی۔ فرمایا، رستے دے اندر جیڑھے ویلے مولا علی نے واپس بھیڄے، یا رسول اللہ، جے میں آواں، تساں نہ ہووو تاں قرضہ وت کون ݙیسی؟ فرمایا، واپس چلا ونڄ، جے توں کل آویں، میں محمد نہ ہوواں، میݙا ابو بکر ٻیٹھا ہوسی۔ ٹھیک ہے سئیں۔ واپس جیڑھے ویلے ڳئے تاں وت مولا علی فرمایا، کملا ای توں، وت مڑ ونڄ۔ آکھے، یا رسول اللہ، جے میں آواں، تساں ہی نہ ہووو تے ابو بکر ہی نہ ہووے، تاں وت قرضہ کون ݙیسی؟ سرکار نے فرمایا، جے کل آویں، میں محمد نہ ہوواں، ابو بکر ݙیسے، جے ابو بکر نہ ہووے تے میݙا عمر ݙیسے۔ مولا علی دی بارگاہ دے وچ منافق ہے۔ آہدے، یا علی، ہتھ ٻدھی کھڑے، یا علی، اے ݙساؤ میکوں، کتے دے ملاپ دے نال ٻکری دے وچوں ٻچہ پیدا تھئے، او حلال ہے یا حرام ہے؟ آپ نے فرمایا، ایں کر ونڄ تے اونکوں پاݨی پلا، جے او کتے آلی کار چٹے تاں حرام ہے، ٻکری آلی کار پیوے تاں حلال ہے۔ او ہا تاں منافق، پھٹ آہدے، آہدے، سئیں میں اے چیک کیتم، کہیں ویلے کتے آلی کار چٹیندے تے کہیں ویلے ٻکری آلی کار پیندے۔ آپ نے فرمایا، چلو چلا ونڄ، جیڑھا ٻکریاں ہوندن، جانور ہوندن، کھاݨا کھا کے، گھاہ کھا کے اڳل مریندن۔ اگر اڳل مریندی ٻیٹھی ہووے، او ٻچہ اڳل مریندا ٻیٹھا ہووے، تاں ول سمجھی حلال ہے، جے نہ مریندا ٻیٹھا ہووے تے حرام ہے۔ پھٹ آہدے، سوہݨا میں اے وی چیک کیتی کھڑاں۔ فرمایا، ول چلا ونڄ، جے پچھلے پیریں تے ٻہے تے حرام ہے، کتے دا ٻچہ ہے۔ اگر ݙوہیں پیریں تے ٻہے، ٻکری آلی کار ٻہے تے حلال ہے، اونکوں جیڑھا نا توں اوندی قربانی کر سڳدیں۔ آہدے، سوہݨا میں اے وی جیڑھا، توجہ ہے یار، سوہݨا اے کم ہی کیتی کھڑاں۔ آہدے، یا علی، ایویں تساں علم دے دروازے وے؟ فرمایا، بندے دا پتر آ، اڄ میں علی تیکوں او جواب ݙیواں، وت تیݙا پیو سوال ہی نہ کر سڳے۔ فرمایا، چلا ونڄ، ونڄ کے اونکوں ذبح کر۔ جے اندروں ڈھڈ دے وچوں آندراں نکل آون تے حرام ہے، ڈھڈ دے وچوں اوجھری نکل آوے تے حلال ہے۔ او کیویں؟ آکھے، سئیں میں کہیں ویلے کوہیندا، کہیں ویلے نبی۔ مولا علی ول جیڑھے تریجھی مرتبہ بھیڄے، تریجھی مرتبہ او آئے۔ مولا علی نے وت بھیڄے، کملا آکھ جے ابو بکر ہی نہ ہووے، عمر ہی نہ ہووے۔ سرکار نے فرمایا، ول عثمان۔ جیڑھے ویلے چوتھی مرتبہ مولا علی نے وت بھیڄے، وت ونڄ، آہدے، یا رسول اللہ، جے میں آواں، تساں ہی نہ ہووو، ابو بکر ہی نہ ہووے، عمر ہی نہ ہووے، عثمان ہی نہ ہووے، تاں وت؟ سرکار نے فرمایا، جیڑھے ویلے کل آویں، میں محمد نہ ہوواں، ابو بکر ہوسے، ابو بکر نہ ہووے، عمر ہوسے، عمر نہ ہووے، عثمان ہوسے، عثمان نہ ہووے، جیڑھا تیکوں وت وت بھڄیندا ٻیٹھے، علی ہوسے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ یار کوئی چنڳا نعرہ مارو، اتھے کوئی باسط شاہ آ ونڄے ہا، کوئی وزیر اعظم آ ونڄے ہا، نعرہ چنڳا مارو ہا۔ اے حسین دا ذکر ہے، مولا حسین دے بابے دا ذکر ہے، وت نعرۂ تکبیر۔ نہ، نہ، ہتھ چا تے نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ پیدا تھئے نا مولا علی رب دے کعبے دے اندر، جیڑھے ویلے پیدا تھئے تے مولا علی نے ترے ݙیہاڑ اکھ نہیں کھولی۔ حضرت فاطمہ بنت اسد پریشان تھئی ہے، سرکار دی نظر جو پئی ہے، فرمایا، اماں پریشان کیوں ہیوے؟ عرض کریندی، ترے ݙیہاڑ تھی ڳئے، بچہ پیدا تھئے، اکھ نہیں کھلیندا۔ سرکار نے بسم اللہ پڑھ تے مولا علی کوں جو چاتے تے مولا علی نے اکھ کھولی۔ فرمایا، یا علی، اے کیا؟ اکھ پہلے کیوں نہیں کھولی؟ حضرت مولا علی نے رب دی ݙتی ہوئی طاقت دے نال، ننھی منی زبان دے نال الائے، عرض کیتی، یا رسول اللہ، رب دے کعبے دے اندر پیدا ٻیٹھا۔ انہیں کہ اے کون ہے؟ طواف روک ݙتے نے، ہیکوں چمدے پن، کون ہے؟ جیڑھا گورنر ہا نا، او آکھے پتہ نہیں کون ہے، اتھائیں کر ٻیٹھا ہک عرب دا شہر۔ او آکھے گورنر، ہیکوں توں وی ڄاݨدیں، تیݙا ابا وی ڄاݨدے۔ توں وی ڄاݨدیں، تیݙا ابا وی ڄاݨدے۔ ہیکوں کعبۃ اللہ وی ڄاݨدے، ہیکوں زمین وی ڄاݨدی ہے، آسمان وی ڄاݨدے، سورج وی ڄاݨدے، چندر وی ڄاݨدے۔ ملک شام دے وچوں ہک بی بی ہتھ ٻدھ کے آہدی ہے، آہدی ہے، لالا ݙسا تاں سہی ہے کون؟ او آکھے علی دا ٻچڑا حسین ہے۔ اوں عورت نے اتھائیں کھڑے کھڑے دل دے اندر خیال کیتے، او کہ جیڑھے ویلے کوفے دے وچ ہیندا ابا ہوندا ہا تے اساں ہیندی اماں کنوں مٹھے قرآن دی تلاوت سکھدے ہاسے۔ دل دے اندر خیال ہے، او بی بی آہدی، کوفے دے وچوں ہک بی بی آئی ودی ہے۔ اوں دل دے اندر خیال کیتے، بچپن دے اندر تاں حسین کوں چمدے ہاسے، ہݨ جوان تھی ڳئے، ٹائم نہیں ملدا پیا، اتنی بھیڑ ہے۔ اوں دل دے اندر